دوڙ مان خبر ڏيندا هلو ته نوابشاهه مان سنڌ ترقي پسند پارٽي جي مرڪزي رابطا سيڪريٽري نثار علي ڪيريو جي اڳواڻي ۾ سوين گاڏين ۾ سوار هزارين ماڻهن جو قافلو حيدرآباد روانو ٿي ويو. مرڪزي اڳواڻ نثار ڪيريو، ضلعي صدر سبحان مگسي، تعلقه نوابشاهه جي صدر شاهنواز ڪيريو، تعلقه دوڙ جي صدر ظفر بروهي ۽ ٻين ميڊيا سان ڳالهائيندي چيو ته اڄ نوابشاهه مان هزارين غيرتمند پٽ حيدرآباد ۾ ٿيندڙ يوم مادر وطن جلسي ۾ گڏ ٿي پنهنجي محبوب قائد ڊاڪٽر قادر مگسي جي اڳواڻي ۾ سنڌ ڌرتي سان وفا جو وچن ورجائي واعدو ڪنداسين ته سنڌ ڌرتي جيسيتائين تنهنجي مٿان ظلم جبر جاري اهي تيسيتائين اسان سڪون جي ننڊ نه ڪنداسين سنڌ جي عزت آجپي جي خوشحالي لاء جدوجهد ڪنداسين. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگوانے ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 Whats app 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.